ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 10-ئاينىڭ، كەچۈرۈڭلار، 11-ئاينىڭ 2-كۈنى. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن سىلەرگە بىر سۆزلەيلى، ۋەتەنداش. شۇنداق تېز. نېمە توغرىدا دېسىڭىز، ھازىر جۇڭگودا 50 مىڭ يۈرۈشلۈك ئاممىۋى، يەنى ئومۇمىي ئاشخانا قۇرۇلدى. ھازىر جۇڭگودا جاي-جايلاردا، بۇنىڭ سانى بارمىدى، يوقمىدى؟ ھازىر ئېسىم چىقتى، كەچۈرۈڭلار، جاي-جايلاردا ھازىر تەمىنلەش كوپىراتىپلىرى قۇرۇلدى. بۇنىڭ ئىچىدە بۇ تەمىنلەش كوپىراتىپلىرى دېگەن 58، 59، 60-، 20-ئەسىرنىڭ مۇشۇ يىللىرىدا جۇڭگودا ئاچارچىلىق بولۇشتىن ئاۋۋال يېزىلاردا قۇرۇلغان بىر كەنتتە بىر كوپىراتىپ، يەنى تەمىنلەش كوپىراتىپى. بۇنىڭدا ئاش تۇزىدىن تارتىپ، كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەكنىڭ باشقا خىللىرى، مەسىلەن، ھېلىقى بىڭگەن-كىڭگەن دېگەن ھېلىقى پىرەنىك-كىرەنىك دەيدىغانلار. ئاشۇلارغىچە ھەممىسى پەقەتلا بىر كەنتتە بىر تەمىنلەش كوپىراتىپى. ئاندىن رەخ، كىيىم تىكىدىغان رەخ، سارجە-پارجە دېگەندەك. بىر دۇكان، بىر كەنتتە بىر دۇكان. بۇ تەمىنلەش كوپىراتىپى دەپ ئاتىلاتتى. ھازىر جاي-جايلاردا قۇرۇلۇشقا باشلىدى. سانى نەچچە ئىدى ھازىر؟ سانى ئېسىمدىن چىقىرىپ، كەچۈرۈڭلار. بۇنىڭ بىلەن نېمە قىلدى بۇ تەمىنلەش كوپىراتىپلىرى دېسىڭىز، بىرى يېزا ئىگىلىك ئىشلەپچىقارغان ئىشلەپچىقىرىش مەھسۇلاتلىرىنى سېتىۋالىدۇ. مەيلى بۇغداي قوناق بولسۇن، شۇ كوپىراتىپ سېتىۋالىدۇ. ئەكەتكەندە دۆلەت ئەكېتىدۇ ئۇنى. ئۇنىڭدىن كېيىن دېھقانلارغا ئاشۇ رەخنى مېتىرلاپ بېرىدىغان رەخنىڭ ئۆزىنى بىر ئايدا ئەمەس، بىر يىلدا مانچە مېتىر ياكى 3 مېتىر رەختە كىيىم كىيسەن يا 5 مېتىر رەختە كىيىم كىيسەن، تۈگىدى. ئۇنىڭدىن كەينىلا كەلگەن ئەمدى ئاشلىق. ھازىر ئومۇمىي ئاشخانىلار قۇرۇلدى دېگەندە ئاچارچىلىق باشلاندى دېگەن گەپ، ۋەتەنداش. بىر كەنتتە ئىككى يەرگە قازان ئاسىدىغان گەپ. ياكى ئۈچ يەرگە قازان ئاسىدىغان گەپ. سىز ھازىر يەۋاتقان پولۇ لەغمەنلىرىڭىز قالدى بىر يەردە، يوق، ئۇنتۇپ قالىسىز، ئۇ كلاسسىك تاماقلارغا ئايلىنىدۇ. كۈندە ئۇماچ. قوناق ئۇنى بىلەن قازانغا چالىدىغان ئۇماچ. بىر قاچىدىن ئۇماچ. ئادەملەر قاچىلىرىنى كۆتۈرۈپ كېلىپ، قازاننىڭ بېشىغا ئۆچرەت تۇرىدۇ، ۋەتەنداش. ئۆچرەت تۇرىدۇ، ئۇماچنى سۈپۈردى يا بىر قېتىم، يا كۆپرەك بولسا ئىككى قېتىم، ئۇنىڭدىن كېيىن يوق. بالىلاردىن تارتىپ ئانىلارغىچە، ئانىلاردىن دادىلارغىچە، ھەتتا مۆتىۋەر ئادەملەرگىچە بىردىن قاچىنى كۆتۈرۈپ، قازاننىڭ ئەتراپىدا تۇرۇشىڭىز كېرەك. بۇ باشلاندى. جۇڭگودا ھازىر باشلاندى. تۈنۈگۈنلەردىن باشلاندى. تېخى ئەۋۋەل ئاغزى چىقىۋىدى، ھازىر مەملىكەت بويىچە 50 مىڭ يۈرۈشلۈك ئومۇمىي ئاشخانا قۇرۇلغان بولسا، بۇ ناھايىتى تېز سۈرئەتتە قۇرۇلغان بولىدۇ. ھازىر بۇنى كىشىلەر نېمە دەۋاتىدۇ؟ ئۇرۇشقا تەييارلىق. يەنى مۇشۇ يول ئارقىلىق يېمەك-ئىچمەكنى ساقلاشقا بولىدىغان ئاشلىقنى ساقلاپ قېلىش، ھەربىي ئوزۇقنى ساقلاپ قېلىش، ھەربىي ئىشلارغا ئىشلىتىش. گەپ مانا. دېمەك، ھازىر جۇڭگونىڭ ۋەزىيىتى، جۇڭگو نەگە باردى؟ مانا مۇشۇنىڭغىلا قارىساق بولدى، ۋەتەنداشلار. ھازىر بۇ ئىش بىرلا جۇڭگونىڭ ئىشى بولسىدى، بۇ دۇنياغا تەسىر قىلىدىغان ئىشتە. مۇشۇ سىياسەتلەر جۇڭگونىڭ دۇنياغا تەسىر قىلىدىغان. دۇنيا قانداق ئىنكاس قايتۇردى؟ گەپ مانا مۇشۇ يەردە. مانا بۇ بۈگۈنكى ۋەزىيەت، دەھشەتلىك ۋەزىيەت، ۋەتەنداش، بۇ. بۇ كىشىلىك ھوقۇق، يەنى بۇ ھوقۇق بىر يەردە قالدى ھازىر، دەھشەتلىك ۋەزىيەت بۇ. بىر قاچىنى كۆتۈرىسىز، ئۇماچقا ئۆچرەت تۇرىسىز قازاننىڭ بېشىدا. ئۇنى سۈپۈرىدىغان ئادەم يا دادۈيجاڭ، يا شودىجاڭ بولىدۇ، يا ئەترەت باشلىقى، يا سېكرېتار بولىدۇ. چۆمۈچنى ئىختىيارىي قولىڭىزغا ئالالمايسىز، قانچىلىك سۈپەت شۇنداق. تۈرمە قانداق بولسا، جەمئىيەتتە ھايات ھەم شۇنداق. باشلاندى جۇڭگودا، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز مۇنداق لېكسىيە. ئامېرىكا جۇڭگو دىپلوماتىيەسى بېرىش-كېلىشلىرى كۆپىيىشكە باشلىدى. دۇنيا جىددىيلىكتىن بوشاشقاندەك بولدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 2-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەگەر جۇڭگو ئامېرىكا دۆلەت رەھبەرلىرى داۋاملىق سۆھبەت قىلىشىدىغان بولسا، ئىككى تەرەپنىڭ نۆۋەتتىكى قاتمال مۇناسىۋەتلىرى ھەل قىلغۇچى پەيتلەردىكى مۇناسىۋەتلىرىدە ئاكتىپ ھەرىكەت قىلغان بولىدۇ. ئىككى تەرەپ پەقەت 2 ھەپتىلىك ۋاقىت ئىچىدىلا مەسلىھەتلىشەلەيدۇ. 2 ھەپتىلا ۋاقىت قالدى دەيدۇ بۇ دېگەندە. ھە، 15-كۈندىكى بالىداۋ يىغىنىغا توغرىلاپ دەۋاتقان گەپ بولسا كېرەك بۇ. ئىككى تەرەپ پەقەت 2 ھەپتىلىك ۋاقىت ئىچىدىلا مەسلىھەتلىشەلەيدۇ. شى جىنپىڭ ۋە پىرېزىدېنت جو بايدېننىڭ بىتەرەپ تۇرۇش مەيدانى. بالىداۋ ئارىلىدا ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت گۇرۇھى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەزگىلىدە ئىككى دۆلەت رەھبەرلىرى كۆرۈشەمدۇ يوق؟ گەرچە ئىككى دۆلەت رەھبەرلىرى بىر نەچچە قېتىم تېلېفون سۆھبىتى ئېلىپ بارغان بولسىمۇ، پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگەندىن بېرى، ئەگەر بۇ قېتىم بالىداۋ ئارىلىدا كۆرۈشىدىغان بولسا، ئىككى دۆلەت رەھبەرلىرى تۇنجى قېتىم يۈزمۇ يۈز ئولتۇرۇپ سۆھبەتلەشكەن بولىدۇ. يېقىنغىچە بۇ مەنزىرە ھالىتىدە، يەنى مەنزىرە ھالىتىدە يەنىلا مەسىلە مەۋجۇت بولۇپ كەلدى. چۈنكى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشى مەسىلىسىدە جۇڭگونىڭ تۇتقان مەيدانى ئامېرىكا ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى، ۋاشىنگتوننىڭ جۇڭگوغا تېخنىكا ئېكسپورت قىلىشنى باشقۇرۇش ئاستىغا ئېلىشى، يەنە باشقا ھەمكارلىشىش مەسىلىسى، كىلىمات ئۆزگىرىشى جەھەتتىكى ھەمكارلىق يىمىرىلدى. ئاقسارايدا بىر نەپەر ئەمەلدار 11-ئاينىڭ 1-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ۋە جۇڭگو ھۆكۈمىتى ئىككى دۆلەت باشلىقلىرى سۆھبەت ئۆتكۈزۈش مۇمكىنلىكى توغرىسىدا شەكىل تۈزمەكچى، رامكا تۈزمەكچى بولۇۋاتىدۇ. چۈنكى پىرېزىدېنت جو بايدېن مۇشۇ ئايدا ئاسىياغا زىيارەتكە بارىدۇ. بىر نەچچە يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىدۇ. پىرېزىدېنت جو بايدېن كېلەر ھەپتە مىسىرغا بېرىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىلىمات ئۆزگىرىشى ئەھدىنامىسى 27-قېتىملىق ئەھدىنامە تۈزۈشكەن دۆلەتلەر يىغىنىغا قاتنىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن كامبودژانى، جىمبىيەننى زىيارەت قىلىدۇ ۋە شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىنىڭ يىغىنىغا قاتنىشىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ باياناتچىسى جون كىربى بىر قېتىملىق خەۋەر ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: ئىككى تەرەپنىڭ ئۇچرىشىشى، يەنى جۇڭگو بىلەن ئامېرىكا دۆلەت رەھبەرلىرىنىڭ كۆرۈشۈشى تېخى ھازىرغىچە بەلگىلەنمىدى. دېمەك، 2 ھەپتە 15 كۈن قالدى دېگەن گەپ. ھازىرغىچە بەلگىلەنمىدى. يەنە بەزى خىزمەت قاتلىمىدا خىزمەت كېتىۋاتىدۇ. نىشاننى ئىشقا ئاشۇرالامدۇ يوق، بىلگىلى بولمايدۇ. كۆرۈپ باقىمىز. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.